ٻڏندو هميشه تارو آهي. هي به هڪ پهاڪو آهي، جنهن جو مطلب ڪجهه هن ريت آهي ته غلطي ڪنهن کان به ٿي سگهي ٿي، پوء کڻي ڪيترو تجربو ڇو نه هجيس کڻي ڪيترو پنهنجي فن ۾ ماهر ڇو نه هجي. انهيء ڳالهه کي تارو جي ٻڏڻ سان ڀيٽ ڪري سمجهايو ويو آهي. ڇو ته انسان انسان آهي، فرشتو ڪونهي. تڏهن چوندا آهن ته انسان غلطي جو گهر آهي. ٻلي کي خواب ۾ چيچڙا، هي به هڪ پهاڪو آهي، جنهن جو مطلب اسين ڪجهه هن طرح سمجهائي سگهون ٿا ته سوچ هميشه وڏي رکڻ گهرجي ۽ وڏا وڏا سپنا ڏسڻ گهرجن، نه صرف ڏسڻ گهرجن پر انهن کي سجائڻ گهرجي ۽ سهڪار ڪرڻ جي ڪوشش ڪرجي ۽ ٻلي وارا خواب نه ڏسڻ گهرجن. ٻلي وارا خواب ڏسڻ ٻلي جي عادت هوندي آهي چيچڙو کائڻ، هروڀرو جتي چيچڙو ڏسندي اتي ڊوڙ پائيندي. دائري ۾ محدود رهڻ، هن پهاڪي مان اهو سمجهايو ويو آهي ته توهان هڪڙي دائري ۾ زندگي نه گذاريو، پر ٻاهر وڃو، بيٺل پاڻي نه ٿيو، وڏيون سوچون رکو، آسمانن ۽ آسمانن کان جيڪي ڪهڪشان آهن، ستارا، انهن کان به اڳيان وڃڻ جي ڪوشش ڪريو. ٻلي هوش ۾ خوش. معنيٰ ٿوري ڳالهه تي خوش يا راضي ٿي پوڻ جو مثال ٻلي کي هوش ڪرڻ واري ڪار سان ڏنو ويو آهي ۽ سمجهايو ويو آهي ته ڪي ماڻهو ٿوري تي به خوش ٿي پوندا آهن. ڪي ماڻهو اهڙا به هوندا آهن معنيٰ حساس هوندا آهن انهن سان توهان جيڪڏهن کلي ڳالهائيندا، سٺيون سٺيون ڳالهيون ڪندا، پيار محبت واريون ڳالهيون ڪندا، پيار ۽ محبت واري ٻولي هر ڪنهن کي وڻندي آهي ۽ ڪي ماڻهو اهڙا هوندا آهن ڪيترو به اوهين انهن کي کجندا تڏهن به چوندا هي اسان کي ڇو پيو کجي ڪيڏي به کڻي تعريف ڪندا تڏهن به هي جيڪا اسان جي تعريف ڪريو انهي پويان ڪا نه ڪا مسڪري ضرور آهي ڪو نه ڪو وٽ ڪو نه ڪو راز آهي پر ڪي ماڻهو ايترا اهڙا به هوندا آهن جيڪي رڳو ٿورو اشارو ڪندي تڏهن به سمجهي ويندا آهن انهي ڳالهه کي ٻلي جي هوش ۾ خوش سان سمجهايو ويو آهي. ٻين سان ٻي پر يارن سان ٻي ڪونه ڪبي. هي به هڪ پهاڪو آهي، جنهن جي معنيٰ ڪجهه هن ريت آهي ته يارن ۽ دوستن سان ٻيائي نه ڪجي ۽ جيڪي سچا ۽ وفادار دوست آهن، تن سان جيڪا حقيقت هجي، سا ئي بيان ڪجي. لڪ ۽ وڌاء جو عنصر ان ۾ نه رکجي. دنيا سان توهان ڪيئن به هلو، ڪهڙي به نموني سان هلو، اهو توهان جي طبيعت، توهان جي سوچ، توهان جي علم ۽ ڏاهپ تي منحصر آهي. پر جيڪي توهان جا ويجها آهن، گهڻ گهرا آهن، توهان جا دوست آهن، جاني جگر دوست آهن، انهن سان سڀ ڳالهه ڪري سگهجي ٿي. انهن کان پنهنجا ڏک سک انهن سان شيئر ڪري سگهجن ٿا. پنهنجا ڪجهه راز به انهن کي ٻڌائي سگهجن ٿا. انهن کان لڪ نه ڪجي. جي انهن کان به لڪ ڪبي ته ماڻهو گهٽجي ويندو، ڊپريشن جو مريض ٿي ويندو. تنهنجي ڪري پنهنجا ڏک سور انهن دوستن يارن سان ڪريو، انهن کان نه لڪايو. سو انهي ڳالهه کي ميڻي طور هن پهاڪي ۾ ٻڌايو ويو آهي ته ٻين سان ٻي پر يارن سان ٻي ڪونه ڪبي. ٻيو سڀ جڙيو مڙيو پر ڪانچي ڪنوارو رهجي ويو. ٻيا سڀ ڪم ٿي ويا، باقي اها ڳالهه رهي آهي ته ڪانچي ڪونه پرڻيو. مطلب ڳالهه جو اهو آهي ته ڪجهه به ڪونه ٿيو آهي ۽ ڪم ڪو به ڪونه ٿيو آهي. ڳالهه اتي ئي پئي آهي. معنيٰ ٻيا ڪم ته ڪجن، پوء ڪانجي کي منهن ڏجي. اڃا اونهاري ڳالهه کڳا کوهر ۾ پيا آهن، ڪجهه به ڪونه ٿيو آهي، نه ڪو ڪاڄ جي تياري ٿي آهي، نه ڪو موڙ ورتو آهي، نه ميندي ورتي آهي، نه ڪو ڪو سڏ ڏنو آهي، نه ڪو ڪارڊ ڇپرايا آهن. ٻيا ڪم ٿي پورا ٿيا، باقي هاڻ ڪانچي کي پرڻائڻو باقي رهجي ويو آهي. ٻيڙي چاڙهي ڦرو ڪڍي ڇڏيائين. معنيٰ ڪنهن کي ٻيڙي ۾ چاڙهي ۽ ان ٻيڙي جو تختو يا ڪاٺ ڪڍي ڇڏڻ ته ڀلي ٻڏي وڃي. مطلب ته اعتبار ۾ ڪنهن کي دوکو ڏيڻ.